হ্যাঁ করতাছি তো এখন এই যে হ্যাঁ واحد باب ليش تسوي؟ वीडियो का कैसे सही बताइए और मैं वीडियो को একটা ঈদ করেছিল কি কালা চশমা ছবি তোলার লাগে আতিকের গাড়িতে লয়ে আইতেন আতিকের দাদা ওইটা আইতো না কপালেরটা বেশি বড় কালাটা সহজে এগুলো তোলা বহুত السرعة قاعد تزيد نشوف كم وصلنا. أول وصلنا 198 كيلو في الساعة. وصلنا 200 كيلو في 203. السرعة 250 الحين كيلو في الساعة. 261 كيلو. هذه محطة المدينة المنورة. خلصنا من المدينة المنورة وراجعين الحين على جدة.
تاخذ الرحلة من جدة للمدينة حوالي ساعتين. وصراحة شيء جميل، بس أتمنى الناس تحافظ على هالشيء الحلو اللي سووه. وكمان